توهان جي خدمت ۾ هڪڙو نثري نظم پيش آهي ۽ نثري نظم جو عنوان آهي ريل گاڏيء جي اڪيلائي. آئون اڄ به ريل گاڏيء جي مرده پٽڙيء تي بيٺو آهيان. ريل جا گرم گاڏا ڌڙڪندا وڃي رهيا آهن. ۽ انجڻ مان جلد باز دونهون نڪري رهيو آهي. پليٽ فارم اوجاڳيل آهي. موڪلائڻ مهل مسافرن جا لذيذ لڙڪ ۽ انهن جا لٿل منهن ۽ ماڻهن جا ٿڪل پير منهنجي چوڌاري پکڙيل آهن. تکا ڀڄندڙ پوليس وارا، بکايل پوڙها ماڻهو، رش مان ڪيلي وانگي چٿجي نڪتل بدصورت چريو ۽ ان جي ڪپڙن ۾ سڙيل ٽائرن جي بدبو سڀ عمر جو قيد ڪٽي رهيا آهن. مٿان ٻرندڙ چنڊ جو ليمپ ۽ هيٺ سگريٽن جا غمزده اڌڙ، بوگيء ۾ ڪلهن ۾ ٿڪ جو ٿيلهو پائي هلندڙ خوبصورت ۽ جذباتي ناريون تنهنجي انتظار ۾ آهن. ننڊ مان اٿيل ناريون بوگيء ۾ ڪلهن ۾ ٿڪ جو ٿيلهو پائي هلندڙ خوبصورت ۽ جذباتي ڇوڪريون تنهنجي انتظار ۾ آهن. ننڊ مان اٿيل ناريون ۽ پيرن ۾ پيل پنڌ جون پير ڪڙيون ۽ ريل جي ڪوڪ سان گڏ ڳائيندڙ ڪولي، هي سڀ مون سان تنهنجون ڳالهيون ڪن ٿا. کاڌو وڪڻڻ واري حرامزادي پنجابيء جي پڪوڙن ۾ ڀڳل پکيء جو ذائقو آهي. سڀني ڪنن ۾ تنهنجي سار جي سيٽي وڄي رهي آهي. پليٽ فارم تي ٿڪل پکا هلي رهيا آهن ۽ سردي ۾ ٺري ويل ٿڌا ٻار توکي ياد ڪري رهيا آهن. پياري! تازي پهتل ريل گاڏيء مان تون هيٺ لهي مٿي چڙهي وئي آهين. تازي پهتل ريل گاڏيء مان تون هيٺ لهي مٿي چڙهي وئي آهين. تنهنجي بدن مان ڀنور وانگي تيزيء سان هڪ حسين ڇوڪري نڪتي ۽ هڪڙي ماڻهوء جي ڪوٽ ۾ لڪي وئي. هو توکي پنهنجي ٻانهن ۾ تحفي وانگي کڻي گم ٿي ويو. مون کي قبول آهي. ٺيڪ آهي. تنهنجي بدن مان ڀنور وانگي تيزيء سان هڪ حسين ڇوڪري نڪتي ۽ هڪڙي ماڻهوء جي ڪوٽ ۾ لڪي وئي ۽ هو توکي پنهنجي ٻانهن ۾ تحفي وانگي کڻي گم ٿي ويو. مون کي قبول آهي. ٺيڪ آهي. آئون غمزده رستو وٺي هلڻ لڳو آهيان. رستو نانگ جي پيٽ وانگي لسو آهي. پويان تنهنجي اکين مان لڙڪ پٿرن وانگي ڪري رهيا آهن. مون کي قبول آهي، ٺيڪ آهي. آئون غمزده رستو وٺي هلڻ لڳو آهيان. رستو نانگ جي پيٽ وانگي لسو آهي. پويان تنهنجي اکين مان لڙڪ پٿرن وانگي ڪري رهيا آهن. ڇو جو پنجاب تنهنجي بدن مان ڇهه ڪينال ڪڍڻ ٿو چاهي ۽ رگويد ۾ لکيل تنهنجو سندر نالو به بدلائي ڇڏڻ ٿو چاهي. تنهنجي اکين مان لڙڪ پٿرن وانگي ڪري رهيا آهن، ڇو جو پنجاب تنهنجي بدن مان ڇهه ڪينال ڪڍڻ ٿو چاهي ۽ رگويد ۾ لکيل تنهنجو سندر نالو به بدلائي ڇڏڻ ٿو چاهي. تنهنجو سندر نالو به بدلائي ڇڏڻ ٿو چاهي.